بلوچستان اور بلوچستان آزاد کننگ نما زی آ فرض سنگت آتا کل اور ہندا قربانی تے انو سنگت آک تسنو تسٹی او۔ اوفتا ہندا قربانی تے پارٹی نا ننا لیڈرشپ کل اتون ننا دزبندی ءِ کہ ہندنو اس کپس کہ پارٹی ءِ نقصان رسینگے اور جہد سلے۔ جہد ءِ مضبوط کننگ کہ ہر سنگت آک دشمن نا ہر چربہ غاتے ناکام کننگ نا کوشش کیر۔ اور شاید کنے زیادہ گپ کننگ نا ہم سکت افک۔ کم انت ارے، اخس ٹائم شاید کم ءِ۔ بلوچستان زندہ باد، بی ایل ایف زندہ باد، آزاد بلوچستان زندہ باد۔ السلام علیکم۔